ذوالفقار چانڊيو، عبرت نيوز. ناظرين هن وقت آئون ملاڪاتيار بند تي موجود آهيان جٿي بند تي مسلسل پاڻي جو دٻاء موجود آهي پاڻي جي وهڪرن جي وڌيڪ اچڻ جي ڪري هتي جي ملاح برادري ۾ وڏي خوشي جي لهر آهي انهن عبرت نيوز سان ڳالهائيندي چيو ته پاڻي جي اچڻ جي ڪري اسان کي مڇي پلو مرڻ ڪري روزگار جا موقعا فراهم ٿيا آهن ۽ اسان جي گهرن ۾ خوشحالي آئي آهي. ٿي ويو آهي انهي ڪري روزگار به وڌندو ۽ ٿي سگهي ٿو پاڻي اڃا به اچي پيو وڌندو ان ۾ الائي برساتون به پونديون انهي حساب سان پاڻي. هينئر پاڻي الائي هتي وڌي ويو آهي اڃا برساتون پونديون ته پاڻي اڃا هتي وڌندو ته وري ماڻهن جو ويچارن جو روزگار به ٿي ويو آهي هتي ها مڇي پلو آهي جيڪو سو مارين پيا هينئر هلي پيو روزگار هنن جو. هتي مون کي اچڻ جو موقعو مليو ۽ هتي ڪجهه ماڻهن کان خبر پئي ته 15 20 ڏينهن کان پوء پاڻي جيڪو آهي تمام سٺي چاڙهه ۾ چڙهيو آهي ۽ ان جي پاڻي جي چڙهڻ سان هتي جي ماڻهن کي روزگار جيڪو آهي مڇي مارڻ وارن کي ملاحن کي سٺو روزگار جو جيڪو آهي موقعو فراهم ٿي ويو آهي ۽ ان کان جيڪو آهي ته پويان جيڪي پڇڙ ۾ ٻني وارا آهن زميندار آهن انهن کي به فائدو مليو آهي ته جيئن ته پاڻي جيئن سنڌو درياء ۾ چڙهندو ۽ پڇڙ تائين ويندو ته ٻنيون آباد ٿينديون ۽ هي پاڻي وڃي جيڪر ٺٽي کان وڃي جيڪو آهي سمونڊ ۾ پوندو ته هي جيڪو سمونڊ جيڪو آهي اڳيان اچي ٿو سالن کان پوء هي ڪڏهن ڪڏهن هيئن درياء پنهنجي موج ۾ ۽ مستي ۾ ايندو آهي ۽ پاڻي مٿان کان جيڪو آهي درياء ۾ ڪافي معنيٰ جيڪو آهي ڪيوسڪ معنيٰ وڌي ويندو آهي درياء ۾ ۽ جيڪو اچي ٺٽي سان گڏ جيڪو آهي سمونڊ ۾ ڪرندو آهي ته ان سان جيڪو آهي ته مڇي پلو به جيڪو آهي ته هن ۾ جام ٿيندو آهي ۽ تمام هڪڙو سٺو منظر هتي جيڪو آهي ڏسڻ ۾ اچي پيو ۽ سٺي ڳالهه اها آهي ته هتي جي ماڻهن جو روزگار جو جيڪو آهي روزگار جو هڪڙو ذريعو فراهم ٿي ويو. ناظرين هينئر اسان ملاڪاتيار بند تي موجود آهيون جتي سنڌو درياء ۾ پاڻي جا وهڪرا شروع ٿي ويا آهن پاڻي جي وهڪرن جي ڪري هتي جي پورهيت ملاح برادري جيڪي ٻيڙيون کڻي پنهنجي گذر سفر جي لاء نڪرن ٿا انهن ۾ تمام گهڻي خوشي جي لهر آهي انهن جو چوڻ آهي ته اسان درياء ۾ پاڻي اچڻ ڪري اسان جي کي روزگار جو موقعو فراهم ٿي رهيو آهي.